الله نحمده ونستعينه ونستغفره ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له. ونشهد أن لا إله إلا الله ونشهد أن سيدنا وشفيعنا وحبيبنا وصمدنا ومولانا محمدا عبده ورسوله. إن الله وملائكته يصلون على النبي. يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. يا رب صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم. أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. يا أيها الذين آمنوا إذا نودي للصلاة من يوم الجمعة فاسعوا إلى ذكر الله وذروا البيع ذلكم خير لكم إن كنتم تعلمون. صدق الله مولانا العظيم وصدق رسوله النبي الكريم ونحن على ذلك لمن الشاهدين والشاكرين. والحمد لله رب العالمين. كان عزيزي محترم الأستاذ الله رب العزتنا مقدس باكين كلاما اسی آیات استلاوت کریں اللہ پاک خنی اور نمی کل مسلمان کی سمجھن اور عمل کرنے کا توفیق عطا فرمائے. اللہ تبارک و تعالی تینا کلامٹی کل ایمان والا تی خطاب فرمائے فکرٹی نمی نمی کل آتی بلکہ قیامت اس کا ات انسان بڑے مسلمان آتی کل لگتا ننیا نوست ادھرے گا نو 1400 سال نوست اللہ کل لاتے خطاب فرمایے مٹے یا ایو الذین آمنو اے ایمان والا ازا نور دیا اربع قسم میں توار کرنے کا لسلاة یوم الجمعہ جمعنا نماز اکن فسعو الى ذکر اللہ دور خلقو اللہ نوا کے جمعہ
اسی عظیم و دے سے اسی مبارک و دے سے کہ اللہ تبارک و تعالی یہودی دیا دا افتنا عشت دے پیش کرے پارے وہ یہودی عرب کو دیکن ارادے ان کے پسند کے لئے جمعہ پسند کے لئے افتہ پسند کے لئے اعتبار پیر منگل بدھ جمعرات جمعہ ارادے یہودی پر اے اللہ من افتنا دے پسند انتنا دے اللہ تعالیٰ نصارہ عیسائی کے بارے ہو یا عیسائی کی نم عرب ہو دے کے ارادے یا پھر اعتبار نہ دے یہودی افتنا دیا عبادت کے مکمل افتہ ہو چکی افتنا دیا یہودی کارے کپک اونا عبادت نہ دیا عیسائی پورا ورلڈ امریکہ برطانیہ فرانس دا کل بلہ بلہ ملکات عیسائیوں دا اتوار نہ دیا چھٹی کے رہے دنگی ننو نمے عیسائی جو کرے ننو اتوار کی رہے مسلمان تھے کہ اللہ جمعہ نہ دے ان کرنے عبادت نہ کرے اور عرب مسلمان ملکو جمعہ نہ دے چھٹی ان سعودی عربہ جمعہ نہ دے چھٹی عرب ہمارا تھا محمد جمعہ نہ دے چھٹی وہ بارہ کہ بھائی اگر میرا ملک خسارہ دکھائے تب ایمن جمعہ نہ دے چھٹی کہ نہ ہفتہ رہو قرآن کی اوپر یا تو نن غلام آتا ننی ارگڑاس امریکہ آن آدھر برے بنت پر جی حاضر او ظالم نہیں دینا دا دے مبارکی گا اللہ تبارک و تعالی مسلمان تے پارے ہو مسلمان آتم ارادے خوارے حدیث شریف علی برے کہ اللہ نے نبی فرمائے کہ ای پارے اے اللہ ننے جمعہ نہ دے دا جمعہ نہ دے معمولی ہو دے اصف اللہ نے نبی فرمائے کہ جمعہ نہ دے یا آدم علیہ السلام پیدا بس دے اتنا سریا جمعہ نہ اس اللہ تبارک و تعالی جمعہ اینا دے یا اللہ آدم جنت ہی داخل کر دے اتنا سریا جمعہ نہ اس اور اللہ تبارک و تعالی آدم علیہ السلام و السلام اور اونا بیوینا غلطی معاف کرے عرفات نہ میدانا ان جمعانہ دے سکے حضرت نوح علیہ السلام و السلام نہ کش دیئے اللہ تبارک و تعالی دیرت عرف برس کرے قومی اونا قصوے دے جمعانہ سکے انترہ دے سکے جمعانہ دے سکے آدم علیہ السلام و السلام عن عرض نوح علیہ السلام و السلام مونہ برک حضرت ابراہیم علیہ السلام و السلام ارادیا خاخرہ ابراہیم علیہ السلام بٹیر اللہ پاک خاخرہ ٹھنڈا کرے اللہ فرمائے قل لا یا نار کونی بردن و سلام علی ابراہیم اللہ فرمائے نن خاخرہ بارک ہو خاخرہ ٹھنڈا مرک ابراہیم علیہ السلام و السلام تو اون دے جمعہ نہ سکا اون دے اتنا سکا حضرت ابراہیم علیہ السلام و السلام تینا مار اسماعیل خاجفے اونا لکھتی چاہو اتخا اون جمعہ نہ دے سکا ٹھیک ہے ایدہ نہ دے سکا لیکن ایسا کا جمعہ تاریخ ہے اللہ تبارک و تعالی موسیٰ علیہ السلام و السلام دریائے نیل انپار کرے فرعون نے غرق کرے دے جمعہ نہ سکا دے اتنا سکا جمعہ نہ دے سکا اور اگر نمونہ ہو رہے اللہ مکہ فتح کرے ہم جمعہ نہ دیا جنگ بدر بس ہم جمعہ نہ دیا سکا اور کل آتیان
بلا جمعہ نہ دے نہ یادے کہ قیامت نہ دے ہم جمعہ نہ دے قیامت نہ دے مست نہ دے ہمارے اور اللہ نہ دیدار جنت کی جمعہ نہ دے ہمارے اللہ نہ دیدار حدیث شریف کی بڑے نبی علیہ الصلوۃ والسلام ارشاد فرمائے تھے اور وقت جنتی جنتا داخل مرے گا اللہ نہ دے ان کے جنتا داخل اور وقت جنتی جنتا داخل مرے گا اور گڑاس اس کا اس کشے اب وہ گڑا اس نے ملے گا اور گڑاس دارس کا حدیث شریف کی بڑے گی اسی بند ہے اسی جنتی اس اللہ ہی پائے کہ اللہ نہیں پارے کہ اس کی جنتی نم ار گڑا خرارے نما اس کشے ابو گڑا نمی جنگی اللہ فرمائے بالکل حکم انداز ہے وَلَهُ مَا تَشْتَهِ أَنفُسَكُمْ ار گڑا سنما اس خواہش کے او جنتی کا نرینا او جنتی کا نیاری نما اس ان گڑا کشے کی اللہ نمی جنگی اسی جنتی اس پائے حدیث شریف بڑی بڑی اسی جنتی اس پائے کہ اللہ کی زمینداری کی رٹ دنیا کی زمینداری کی جنت اٹھے اللہ تعالی فرمائے کنا بند پھیم گڑا سوا زمینداری وانت بے لے اور فور کو پگا تخت ہوئے کہ دار جنت میں شوق سے نہ اللہ کی زمینداری کی اللہ نے فرمائے کہ اللہ فرمائے کہ فلان میدان مبارک تینا جنت انتے اللہ نے نبی فرمائے تھے کہ دا دنیا نا آخری کو جنتی کی جنتا داخل مرے کیوں نہ اس تٹی اسی ذرہ سے نہ کچھو ایمان سرے ذرہ نہ کچھو اللہ او دے دا دنیا نا ارا اندہ خسو جنت سے دیکھے اللہ بار کو دے دا دنیا نا ارا اندہ خسو جنت سے دیکھے دعوائے کو کنا اللہ ہی کیا رہی زمیدار اسے اٹھ زمیداری کے با اللہ فرمائے فی برک فلان میدانہ تینا جنت نا میدانہ بریک دا بریک سلی دا سٹیکٹر بر ہوئی یا دا طریقت خراس برور دا زمین لنگار گروٹ رشتہ بات پارا ہو دے اور دینا زمین دا دے دا زمین آپ واسا بلدہ پہنچی ہو انتظار ہے کہ ٹیکٹر ہز بروئے یا حل بروئے زمین اچھی روئے وارس دو نرک دا زمین تیرٹ شیرنگ انگٹ دا زمین تیرٹ شیرنگ انگٹے اور انگٹے خنا کہ زمین نا زیٹی غلقا تیرٹ چٹل انگٹو اراکا من بٹھم اللہ مارو اما منٹمو سیکنڈے زمین اگوار مرے کہ بارش شروع مرے کہ حدیث ذکر ہے خیال کے نہیں اللہ نے نبی فرمائے کہ بارش شروع مرے کہ امو ٹیم آگا لگا کھا دے گا امو ٹیم آگا لگا بلن مرے رہا خبر بچے گیا دا خولم برے کہ امو ٹیم آگا تینا خوش آگا تیار مرے کہ اوگا پت کچھ دنہ سنگی دادن ہو رہے گھٹے داد کی سائے دادو زمینداری ہے دنیا ٹی دادے دسے ٹاٹ وقت آپ پت داخل کر سکا اوگا پت کہہ رہے دانا سنبھالے کرٹے چار پت دیر تفیٹ ہو رہے شور شاہ آٹا ڈی اے پی شاہ آٹا ہم بلا شاہ آٹا اوگا پت کہہ رہے دانا کٹائی ہو سکا کٹائی ہم پت تریش رہے اس رہا کٹا اوگا پت کہہ رہے مزدورک شاہ آ رہا فقام جدا مسورا اللہ آتی بھونی دیا تفیٹ بند کرٹا دار دائرہ نے کی سلو کٹ زمین تینٹ لنگار مسک غلغا تینٹ چٹل کر بارش مسک اندہ طریقت غلغا بسر خبر نسے گار خوش غار بسر تیار بسر جوش کن مس دل اور انگٹی خنا کل غلغا کسی سیڈا جمع بسر بگا کسی طرف جمع بسر حکم مرے کار عرف کی نیزمی داری میں شامل جنت تو جنت ہے نا اللہ نے جنت ادا کی جنت اللہ نا راضی منو بندہ جا گئے
حدیث شریف کی برے کہ نبی علیہ الصلوۃ والسلام ارشاد فرمائے ہوئے ہیں اور وقت جنتی جنتا داخل مرے رہا جہنمی کی جہنما داخل مرے رہا اللہ جہنما پناہ دے اللہ جہنما اللہ نے نبی ارشاد فرمایا کہ جنتی جنتا داخل مرے گا اسی جمعہ سے نہ کچا ٹھیم گدرے کی ہٹ کیونکہ دائر جمعہ ہے بدنا جمعہ اسی جمعہ سے نہ ٹیم کچا ٹیم گدرے گی جمعہ نہ دے اور تو دے جنت کی خیال کے رہے دے وفق جنت اٹھی ننو مفق جنت اٹھی دے مفق کی سورج دے بے سما مخلوق تیرے گرم کے نانا جنت اٹھی ننو مفق جنت اٹھی ہمیشہ موسم اندن مرے دنکی یونی سو بنا نماز خاننا او کا پد روشنی مرے دے پیش تمتنے جنت اٹھی ہمیشہ اندن مرے داٹے مٹھی انسان نہ دماغ تازہ مرے وٹی انسان خوش مرے کی اندر جمعہ سے نہ کچا ٹیم گدریں گے کی اعلان مرے کو جنتی کی پیش تمبو تینا جنت آتے آن او جنتی نری نغاک او جنتی نیاری امو نیاری کی دنیا کی نا بیوی سکر اللہ نیاری اور اللہ نے نبی ارشاد فرمائے فی دا دنیا نا نا بیوی دا دنیا نا نا بیوی جنت کی تمام اور تمام اوری دا سردار بھائی بلے اللہ کا نبی مذاق کرے گا لیکن مذاق شریعت نہ طاقت کرے گا یعنی تو مذاق ہم گدرے گے اسی بلے اس بس اللہ کا نبی یہ پارے یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم کن کن دعا کا اللہ کا نے جنت ادا کی بلے اس اے اللہ کا نبی کن کن دعا کر اللہ پاک کا نے جنت داخل کی اللہ نے نبی نے مذاق کیا اللہ نے نبی فرمائے گے او بلی بلہ وار جنت داخل مفس ہے او بلی بلہ وار جنت داخل مفس ہے دا بیس کو ہی شروع کرے گا بندہ بڑا تباہ بسن پہ بلہ وار جنت داخل مفس ہے انہوں نے نواز روش خوانی کا نمکہ نے فائدہ اللہ نے نبی فرمائے گے او بلی اللہ نے جنت نہ داخل کرنے کا پرست اسے خوبصورت اور ورنہ اور مسڑس کے ایک نہیں پیری کی بلٹی پیری کی جنت کی لٹی اور دونوں پر بڑھ فائدہ جنت نہ نا نا او بلہ اللہ پاک نے دونوں کو مسڑس کے ایک اندر خوبصورت کے ایک نے اندر خوبصورت کے ایک نے او کنا اما جنت نہ تمام حوراتیان زیادہ نہیں خوبصورت مرزا دا سبلہ سمجھو واقعی دا دا پیری ٹکار جنتا مخلوق نزی چٹی مرے پہ نانا دا جغان اللہ نا نبی ارشاد فرمائے فی آن جنتی کی جنتا داخل مرے کی اونا خد آدم علیہ الصلوۃ والسلام نا خد مرے کی ستر گزا لمبا مرے کی اور جنتی نا اسن یوسف علیہ الصلوۃ والسلام نا اسن مرے یوسف نا اسن تو اسنس
اللہ نے نبی فرمائے بھی اللہ یوسف او اس نے تسسس او خوبصورتی تسسس اللہ نے نبی فرمائے بھی دا دنیا نا نیم اس نے نیم خوبصورتی اللہ پاک پورا دنیا ٹیکنے انہیں کلاتیا تقسیم کرے گے نیم اس نے یا یوسف علیہ الصلوۃ والسلام نے تسسس اس نے قرآن ذکر کی وہ اندھا قدر زیباس اندھا قدر زیباس کیا نبر بس حضرت یوسف علیہ الصلوۃ والسلام نا علم حضرت یوسف علیہ الصلوۃ والسلام نے مصر نا تاجرات تو سودا کرے یوسف علیہ السلام نا عمر بعض مفسرات لکھی رہا افت سالس بعض لکھی رہا سیدہ سالس بعض لکھی رہا افت سالس اگا لیکن اصر کا چنک چناسس مصرنا تاجرات تو کن آن نا اونا علمات سودا کرے دا تاجرات یوسف علیہ السلام یفے ایسر تا مصرہ مصر کی اسم پرستیس ہر بندہ اس ماتے نا ناز کرے گا حضرت یوسف علیہ الصلوۃ والسلام میں ہر بندہ مصر کی بس اعلان کرے دا تاجرہ ہر بندہ یوسف علیہ الصلوۃ والسلام میں علیک بریک اورک اصل روپے ٹکٹ ہوگا ہر بندہ یوسف علیہ السلام میں اورک ایک روپے ٹکٹ اصل روپے ٹکٹ ابن اساکر تاریخ نا کتاب ہے وہ فرمائے بھی کہ تین لاکھ بندہ بسک یوسف علیہ السلام نے اولی کو دیا اورا صرف اورا رہتا روپے یہ دوسرے ارٹ میں کو دیا اعلان بس ارا بندہ یوسف علیہ السلام نے اور ایک ارا روپیوں نہ ٹکٹے بارہ لاکھ انسان بسک حضرت یوسف علیہ السلام و سلام کے بلا انتے اس نونا دا خدر زیادہ ہے دا خدر زیادہ ہے کہ سورہ یوسف نے مطالعہ کرک اونا تلاوت دے کر کہ مصرہ مسٹمی کو دیا اعلان بس عراب اندر یوسف علیہ السلام و علیک اینو قیمت لگی ببو دنیا نا تاجرات انٹرنیشنل منڈی والا ببو ملک شامنا تاجرات بسر دنیا نا بلا بلا تاجرات بسر کیا انہوں یوسف علیہ السلام سودا مریک مارس خوبصورت سودا مریک بلا بلا تاجرات بسنو منڈی لگا لے آد قوم کیسے قوم اس گدرے گا لے آد قوم انا مسجد بادشاہ نا مسجد تاریخ والا لکھی ساٹھ اونٹ شست اچھ دا مسجد ایرا غن لوڈ کرے سوس ایرا اس ایرا نا قیمت لاکھوں نہیں کروڑوں دکھے دا آٹ کومنا مسجد تولوں کو مسجد سے بادشاہ نا مسجد شست اچھ ایرا غن لوڈ کرے نے ار اچھنا مہارے اس غلام اس انکو نے لے نگ دا اچھا سلو کو بسک مصر سرمس دا مسجد پارے دا یوسف ارادے نرے نشانے بتا کہ دنیا دانا کاتمہ مچے دانا علم کے تاریخ والا لکھی کہ پارکتا دبو دا مسجد یوسف نشانے اگر یوسف علیہ السلام اس چار دیوالی ایسے بند سکے اسٹیج اس فن کو سن وہ نظیر یوسف علیہ السلام نے تولے فیض ہوئی دا مسجد یوسف دروازہ آٹ مین گیٹ ہم کے پیا دا مسجد یوسف علیہ السلام دن ہورا آستا آستا بس دن مرسل اس دن یوسف ہورا اور ہورا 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 دا مسجد ان پارے پارے او یوسف داپا نے دن زیوا دے پیدا کرے اور واقعی اثر کے زیوا اندہ خدر زیبا سکا کہ مصرنا مسنگ مصرنا وزیراتا بیوی
زلیخا اے بارے وہ زلیخا نہ مغز کارے نے اللہ نے ارے تے بارے کی اسی غلام اسی عاشق پسوس تھی دا وزیر اتا مار کے دا بلا بلا افسرا کے اللہ نس نی کہ ارے مار اسی اون غلام اسی زلیخا اللہ دا مسین تے اللہ کنی رسوا کے دا داست کے سورا خبر اتی انتے یوسف علیہ السلام نے روڑ دا سودا بس مصرنا عزیز حلق تے تیما اراغا ایس یوسف پہ پیش نہیں لیتا ہو گیا کس یوسف پہ خندو نیاری دیا دا نیاری کر روڑ دا زلیخا ایک یعنی ملامت کرنے کے شروع کرے زلیخا قرآن کی دا واقعہ موجود ہے یہ قرآن نا واقعہ اس کے لئے زلیخا ہم کرے دا وزیر آتا مسن تے افسر آتا مسن تے دفتا زائف آتی دور لئے رکھتے ہیں دا کانوہ سے لئے رسکا او کانوہ سے لئے رسکا وہ ایک مبارش تھا دیا تولیفے اندنو کمرے سے آتا تولیفے تھا کہ دا کمرے دا کانوہ دروازہ سس او کانوہ دروازہ سس چاہے ہاتھوں میں طرف آتے ہیں بھٹ کی بادشاہ کے ان کس میں نہ کمرہ ملے وہ نرا اسی کمرہ سے بس مہمان تھا محمود نہ نہ محمود تھی لو کو نہ بادشاہ نہ تو کئی کمرہ رکھ دا کی تولی سے دا بول با دیا دا مسجد کو نیاڑی تس اس چاہو دو دیا تے دس تیز تیز چاہو پر نو دا تے ارگو اسی سے بادری بازا پار گلو واللہ والا تفسیر والا کلک ہے دور چیتے افتا تیس بارے نمتا ہمتے پاچھا وہ دس کا کوئی سائے گو نمائی نمتا دعوت ہے کہ آرفے نم بادرے گا تیس پاچھے گا حضرت یوسف علیہ السلام جے لٹکے زلیخا وزیر سے مصر را ضائف ہے بارے تو وہ یوسف جے لن جے لن یوسف علیہ السلام علیہ السلام زلیخا پیشن یوسف کے بارے یوسف خیال این ایک بانے بٹو دا دروازہ گا بیس کاٹو میں شیف گیس نہ دا گرس نہ اور گرس اور یہ خوف نواز یوسف دانگے گروئے دا میاری دیا کس سے عاشق مروئے کدے لوئے لیکن او دن دیتا ہے کہ دا اللہ دا نبی ہے یوسف علیہ السلام ہوتا ہے پیرا دا میاری تا نظر تا مادن سورہ یوسف اٹھی اللہ نے کلام اٹھی واقعی موجود ہر وقت اس دن کی تمہ دادا سے دو دیا دا ہم تو چاہو کو بادری کا کے پاچھے بیٹھو اللہ فرماتے قطع انا ایدی امتنا اور اتقاف خبر اگر یوسف علیہ السلام گدرے میں کاٹ اور شیف دا اور تکاٹ کر دا کا نظر یوسف علیہ السلام گدرے کا پاس مس زلیخا کرتے ہیں زلیخا پیا نیاڑی تے نور نیاڑی لہو لہا نیاڑی تے پارے خیر نیاڑی پارے انت سے پریشور دودھ تینا نیاری کی بن اورا تی اورا بچھا تی اورا قطع نعی دیا ہننا دودھ کار کرے نیاری پارے او زلیخا دا انسان سب دا فرشتے سے دا یوسف انسان سفر دا خوصن دا آت قوم انا بسر بسر یوسف نا خود کا سلیس بارے او یوسف دا پاک دن دے زیبا پیدا کرے نی نی دن امر زیبا اس امر خوبصورت اس یوسف علیہ السلام تینا دوے برز کرے پارے کنا زیبا کنے زیبا پیدا کرو کا کنا اللہ ہے دیرے کنے کنا اللہ تن زیبا پیدا کرے نی دا عہد کو منا مسجد انت پارے بادشاہ کا مسجد انت پارے ہو یوسف اسی ایت سوانیا نظر پیوا ایت دادی کہ نی دن سے باوس ارا اللہ نی پیدا کرے نی او اٹھ سے باور ہوئے او اٹھ او اٹھ خوبصورت پر ہوئے داس یوسف نا ضرورت تفک نا ضرورت فکھنے دا سانو اللہ پٹوئی کی نے پیدا کرنے دا مسجد پیش تما غلامہ کی شست اچھے زلفینو ایرادی دو پا
پر او مصر نا غریبان بنو کدے یوسف نا دا ضرورت افریقہ و یوسف نا رب میں پٹی ہو کلات خیرات اور صدق کرے وی عرض کا نگا ٹوٹ جنتی جنتا داخل مرے را جہنم ایک جہنمہ داخل مرے را اور جنتی ایک قد آدم علیہ السلام نا ملک اس ہر جنتی ہے یوسف علیہ السلام کو سلام نہ ملے اس نے ہر جنتی ہے یوسف علیہ السلام کو سلام نہ ملے آواز داؤد علیہ السلام کو سلام نہ ملے اخلاق حضرت محمد صلی اللہ علیہ وسلم نہ ملے ہر جنتی آراس تمرے اسی جمعہ سے نہ کچا ٹیم گدرے گی اعلان مرک او جنت نا نری نغاک او جنت نا نیاری کم ہو نیاری کی دنیا تھی تینا عریت تو رہے گا پیش تنگو تینا جنت آتے آنے آڈر اللہ نے تمام جنتی پیش تنگو اللہ کا نیو نیو کم لاتی انشاءاللہ جنت جوڑ بسنے نن کی نر رکھے امریکہ نا کہ گرشتہ تھی اللہ جنتہ داخل گئی جوڑ بسنے اللہ نن کی مسلمان دیکھ کرے دا تینا بائم بند کرے نو روچتے ہو رہے نو تینا خندیم بند کرے نو صحوبہ نلیس صحوبہ نلیس تا شام اسلام دیر موجود ہرہ موجود اللہ نا محبت کے دنبت تو اللہ دیر کے جوڑ کرے نو جنت اللہ جوڑ کرے نے تو مسلمان تھے ایمان والا تھے او جنتی پیش تنو تینا جنت آدیان دا کل جنتی کنیاری اور نری نواد کلا پیش تنیرا اللہ نے نبی فرمایا کہ حدیث شریف اڈی برے کی اس میدان سے ہونا پہ میدان المزید ہے انتے میدان المزید اوڑے جمعہ نہ دے ہر وقت اس میدان کلا سر مرے گا کلا تے اعلان مرے گا او جنتی کہ اینو اللہ نما کلا تے کن مہمانی کرے گے اللہ کن دعوت کرے گے اینو اللہ نا دعوت تے نم کنے رے کل جنتی کن موجود ہو اور دے اللہ نا نبی حضرت محمد صلی اللہ علیہ وسلم موجود ہے ارا نبی تو نہ اس کا شیم ملنا آدم علیہ السلام تو نہ اس کا شیم ملنا نوح علیہ السلام تو موسیٰ علیہ السلام تو ارا نبی تو نہ اس کا شیم تو ملنے چاہتا دسترخان تالان مرے بچھائیں گے اللہ نے نبی فرمائے فی اروقت جنتی جنتا داخل مرے گا کل آتیاں اولی کو مہمانی اللہ جنتی تے ایتک او ان تے بچی نہ جہر اللہ کبا کے جنتی تے دیکھے لیکن دا ارتمی کو دعوتیں دسترخان بچائیں گے تمام جنتی تو لیرا دنہ اللہ نہ مہمانی اللہ نہ مہمانی ہے دا جنتی تو لیرا او کا دینا محبوب حضرت محمد صلی اللہ علیہ وسلم نا دیدار ہے صحابہ آتا دیدار تمام جنتی دا دیدار او کا اللہ نا دعوت اروقتس دعوت دے گنے را بش مرے را اللہ تبارک و تعالیٰ فرما کے گو جنتی خواب و گھنے آن انت خوارے دا جنتی پارو اللہ ننے تو ارگڑا دیسوس اے ننا رب ننے اندا کو بلو بلو جنت سنس کہ آخری جنتی ہے دا دنیا نا ہرا اندا پسو جنت اس میں لکھ اس روایت اس لفانات اللہ نے نبی فرمائے دے اور جنتی ہے ایران اس اندنو محل اس میں لکھ دنیا ایران تران کہ اللہ نے نبی فرمائے دے شس میل ہونا لمبائی میں دنیا ایران تران اونا زمین ایرا اونا دیوارا کیرا
اونا رضا کینا اونا کرکنا کینا سست نید ایلونی محلہ دیلے اے اللہ نینن عمت دلس ار جنتی اللہ پاک دا دنیا نا صد بندر نا طاقت دیتی ار جنتی نا کہی بیوی کو اے اللہ نیت ننے ار گڑا تسوس جنت ار ننے ملار ایش و عشرت ار ننے ملار بیوی ننے ملار شراب نا جو جدائے شربت نا جو جدائے سنت نا جو جدائے پالٹ نا جو جدائے دیرنا دا درختا کو دا کل بڑا کو اللہ تعالیٰ فرمائے دی دس کا نمی گڑا سمیل لیتا نا اے اللہ ننے ار گڑا ملا نے اکم مرک امبو تینا علماء دیا مولی دیا تینا امبو پیش امام دیا تینا امبو کی عرافتا رندہ نماز فانا رے اوف دیا نر رے ہو نندبان مولی تی مولی نا ایسیت ان دیا مولا اے میرے سے مولا چکار ٹکی ایک دعا تا آئے آئے ایسیت ارے او نوجوان اللہ نہ قسم میں نہیں پیدا مرے سن نہ خفا آزان کر کاندہ عالم کو نہ پی منا تے ہو کاندہ عالم کو او کم پتر وردن نی زرز بندن مرے سن دا عالم اگنے قرآن خانے پیدا نی پیر بلن مرے سا بالغ مرے سا تا وقت اس کا آنندہ عالم بدنے نانی کا ایک کس خوان پک تا وقت اس کا مولی صاحب ہرا لفظ پاتنے اگر نی او مسیح نہ طرف آ دوئے دل بڑھائے فنا دوئے دا کنکاٹ کرنے گی بس کا مولی صاحب پاتنے نیے رونا کنڈا ار وقت اس مولی صاحب پر ایک ہرا لفظ خوانے کے مسیح نہ باوتے رکھتے نہ مسیح نہ دوئے لیک نہ اُرانی سکے اور اللہ تسنی کیسا نہ یاسین نہ خوانو کا مولے صاحب نے غسل تیرو کا مولے صاحب نہ جنازہ نہ خوانو کا مولے صاحب نے ارواح دستے قبرستان اندہ مولے صاحب نے کھڑ کے کم اندہ مولے صاحب اور قیامت نہ دیا اندہ عالم نہ رند جی مرے سا جنت جیم اندہ عالم نہ محتاج مرے سا اور دعوت پاسا اللہ تی چکارے مولی صاحب نہ آئی سیت انت سے نہ دوڑتا مسجد اس کا نہیں نی انت بھرے کی اور گڑاٹی مولی نہ رندٹی اسے مولی صاحب نہ آئیچ مفت اندھا وہ جوان تھے امام غزالی رحمت اللہ علیہ فرمائے پہ اگر تینا عالم نہ چھوٹے گندہیں گا نظر اٹھوراس من تو عالم تیا ملنڈن کے نہ دے مسخران کے نہ مولی صاحبہ امام غزالی فرمائے بھی اگر تینا عالم نہ چوٹے گن دیں گا نظر قراص آیا اور علوم ہونا کتابے چل دیس کا نہ نماز قبول ہو جنت تیم اندہ عالم نہ موتا جس اللہ تعالیٰ فرمائے بھی کہ ان تینا مولی صاحبہ نظر دس کا نی ضرورت بازر ہے دا بریرہ ارد ہر مسجد نا مقتدی تینا مولے صاحبہ برے رہا ہو مولے صاحب اللہ تمہنے ار گڑا کی سنے دا سہن تنا ضرورت مولے صاحب پائے کم وقت آگ دا سکان اچ گڑا ننے ملے تنے انت ملے تنے مولے صاحب پائے دا سکان اللہ نا دیدار مطر دنہ اللہ نا دیدار مطنے دا جنت ایک برے رہ پارا او اللہ نا دیدار دا سکان متنے اللہ اٹھ زیبائی دا سا اللہ نا زیبائی ہے اور وہ اور دے انتنا ہے جنبانا دے انتنا دے ایمانو عرض کرے من نیت دا دی جنبانا دے مرے اللہ نا دیدار مرے اے اللہ نا دیدار نا ضرورت ننے خندنن جنت ہے تو خنان لیکن نام دیدار مدنے اللہ نا نبی صلی اللہ علیہ وسلم ارشاد فرمائے
اللہ حکم فرمائے بکو جنت نا خادمات سیٹا تے دخبو کرسی تے خلبو کرسی کے لگیرا دن لینت لگیرا تمام جنتی دیکھیں اولی کو صفہ نبی کیولی را ارتبی کو صفہ صحابہ را تولی را تابعین تب تابعین اندھا طریقہ درجہ بدرجہ تولی سا دا کل جنتی کیولی را اللہ نا نبی صلی اللہ علیہ وسلم ارشاد فرمائے بیدادت دن اولی را اسی پردیس بریک نورنا پردیس اور دا اسی پردیس اب بلکی 70,000 پردو 70,000 پرد بریک دا جنتی دن اولی را دا 70,000 پرد انتناو اللہ نا نورناو دینا نورناو اولی کو پرد مر بریک اللہ نا نور ذرا زیادہ مریک ارٹ میں کو پرد مر مریک پیم زیادہ مریک مشک میں کو پرد مر مریک دا پردگا کمر مرسا جنتی دل ہو رسا کہ ننا اللہ نا دا صدیدار مریک دا پردگا کمر مرسا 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 70,000 نور نا پردا اروند سمر مریک دا سا جنتی تینا اللہ نا دیدار مریک اللہ تعالیٰ رب تعالیٰ فرمائے فکر تینا کلامتی وجوہ یوم ایزن ناظرت الہ ربها ناظرہ جنت دی اندنگا جنتی اکبرو کیوں تینا اللہ نہ طرف اور اللہ نہ طرف اور اللہ نہ نے جنت دا اللہ اللہ اٹھ خوبصورت کرو اللہ اٹھ زیبا مرو اللہ نہ عیدہ کٹ انے مرو اللہ تبارک و تعالی ہر وقت دیدار کے را اللہ نا دیدار مرے کہ اللہ خنے را اللہ سلام ہے دیکھ کلی تو لوگ السلام علیکم نا کلا کو والے کے را اللہ تبارک و تعالی فرمائے فی کو جنتی دنیا تی تو اسے خوشی اس مسگا جشن بنائے فیرا گڑاس شری جشن بنائے دے گا گڑاس گدا نا جشن منائے دے گا دکھے آ مسلمان بیت المقدس سے فتح کرے حضرت عمر جشن منائے دے جشن کی انت سکا بلال آزان کرے دے گا نن تو گناہ نن تو ڈول کرے گا نن تو ناچ کے رہا اللہ تعالیٰ فرمائے فی کو جنتی دنیا کی نہ خوشی کرے رہے جشن بنائے دے رہے اینو ممکن جشن بنائے فی وا انت جشن اللہ انت انت خوشی اللہ تعالیٰ فرمائے فی بینی رہے اس نما کشک خواہد کی بینی فی انہوں میں اللہ بینی اللہ تعالیٰ فرمائے فی او کنا داود او داود علیہ الصلوۃ والسلام برک داؤد علیہ الصلوۃ والسلام بریک اللہ فرمائے کہ او داؤد دا سنی قران نہ تلاوت کر زبور نہ نہ قران نہ تلاوت حضرت داؤد علیہ الصلوۃ والسلام اللہ آواز تسس کر وقت زبور داؤد علیہ السلام پانا کا چھکا بالا پر رکھ دے گا تم سیدھا کرے گا بسر اللہ نہ کتاب زبور بنگورا داؤد نہ آواز داؤد تلاوت شروع کے کل جنتی بنے را غورت بنے را او خوش مرے را کہ اللہ ہے اللہ نہ زیارت کرنے گڑو روز داؤد علیہ السلام تلاوت ختم کی اللہ تبارک و تعالی فرمائے کہ کو جنتی بس میں یا پین خوار تلاوت جنتی پر آئے اللہ مگر پین تلاوت مرے اللہ فرمائے کہ اس نما کشک تلاوت کے لئے اللہ اگر مرے تو بہتر ہے اللہ فرمائے بک او کنا محمد صلی اللہ علیہ وسلم نی برک اللہ نا کلامے قرآن نا تلاوت کر قرآن نا تلاوت کر ننا نبی حضرت محمد صلی اللہ علیہ وسلم برے کل جنتی کھنے دینا نبی اللہ نا نبی تھے تلاوت شروع کے کل جنتی قرآن بنے را نبی علیہ السلام و سلام تلاوت ختم کے اللہ فرمائے بے نور جنتی بس سے بنے رہے پہ اے اللہ مگر پہ تلاوت ارے ہین قصص ارے خوالوں کو اللہ فرمائے بے او جنتی دا سنم سنو ای اللہ تیمت تلاوت کے را ای اللہ اللہ فرمائے بے وجوہ یوم ایدن
ناظرة إلى ربها ناظرة باشر عبد البرور كيو الله نا دیدار کرور الله اوفتا دیدار کرور تو يا رزقا نکر روٹ تو ارا دے و جمعا نا دے اینو ملکی جمعا نا دے دا جمعا اپارا جمعا الودا فادیت پارا الودای جمعا حالانکہ پی جمعا بارے کیا بابا جمعا تو بارے رمضان بفق رمضان تو بريك يا بفق بريك رمضان آئندہ بريك لیکن دا معلوم اف آئندہ رمضان تی یونی زندہ یا زندہ فن مور نا رمضان اٹ ننا علم داری تولو کس اٹ پیورنگا تولو کسر اے محفظ اٹ ورناک تولو کسر اٹ نیاری مونا رمضانا کہ اللہ نا عبادت کرے را او نیاری گرو چا دخارا اینو نیاری کبرا دیا ایدارو اندار جہان دادی بار جمعت الودا الودائی تقریب عباد منع فرا الودائی گڑاس الودائی کے دینا پسڑنا بازگا کندن کے را بازگا الودائی اندن مرے رندن کی پسڑنا برا میں باوتی نا مسجدنا دوی علی اکتی نا دروازہ آن کشک پائی کنا مسجد ان دس کنا ہوا لن نی فارغ مسجد ان ایلو تر مسجد نی نا ارادا سنا ارے نا ارائے دوکی اللہ نا نبی صلی اللہ علیہ وسلم تینا مسجد فاطمہ رضی اللہ تعالیٰ نا نبارت اما عاش صدیق رضی اللہ تعالیٰ نا نبارت اللہ نا نبی صلی اللہ علیہ وسلم نے ارواد اس معلوم تما کہ کنا مسجد فاطمہ بالغ مسجد بس اللہ نا نبی صلی اللہ علیہ وسلم بارے اوکنا مسجد فاطمہ ایک بھی مرنی بالے مسجد بارے جی اب بابا نے مسجد اللہ نا نبی صلی اللہ علیہ وسلم فرمائے دے کنا مسجد دا سکی ارے نے علی ناورا دینو یہ نانکا علی تو مسجد او کب او عاشا کنا مسجد فاطمہ نا اما وفات کرنے خدیجہ نیو نا لمہ اس دا سا دادے پیارے دادے محبتے دانا پچھا دے بیرف دادی غسلت دادی تیار کرتا کہ دیو تا علی نہ ہو رہا دام اسی الودائی و تقریب سے اسی الودائی تقریب ہو دے کیسے رشتہ دار اس دا دنیا بن کھائی کی اسی رشتہ دار اس نوئی تو کل آتے نوئی یا ننڈم کس کو نہیں کہی نا کہیں گے تو کل کہے نا لیکن اسی الوداعس صحابہ اکبر امو دیا سکا کہ مدینہ مچھا تھار ممسک او عرا دیا سکا و ننا نبینا دا دنیا غان وفات نا دیا اما عاش صدیق رضی اللہ تعالیٰ نا پائک اللہ نا نبی صلی اللہ علیہ وسلم اروندس عجت الودا غان واپس بس نبی علیہ السلام نا طبیعت خراب مس سورہ فتح نازل مس اور امدا طریقت سورہ نصر نازل مس اذا جاء نصر اللہ والفتح دا سورت نازل مس اما عاش صدیق رضی اللہ تعالیٰ نا فرمائے دیکھ اللہ نا نبی نا طبیعت خراب مس نبی علیہ السلام بیمار مند نماز پان فی واللہ نا نبی بیمار مس مسجدہ ایجن کا توقع دیس جوڑ دیس مریض پاک اف دے اللہ نا نبی مسجد آئی نکتا و مبارک نن اللہ نا نبی نا کانٹ ماتو لوگ حضرت ابو بکر صدیق اف دے اس کان تینا ہرا رائن تو اللہ نا نبی نا کانٹ ما اسی دیس اللہ نا نبی نا طبیعت زرس جوانس سو بنا کنا باوا ابو بکر بس اور یا رسول اللہ اینو نا طبیعت زرس جوانس کہنے اجازت اے کس ہی کا تیرا باو نہ ہوا اے تیرا ہوا بتا ابو بکر نہ ارا ہوا اس اسٹس مسجد نبی نہ خود کا سکا اس ہوا زرس مر رس سکا ابو ہوا بتا اللہ نبی فرما دیا ابو بکر نے نہ اجازت دی دیا نو جواب حضرت ابو بکر کی داتا کینا اللہ نہ نبی نہ طبیعت خراب اما عاش صدیق رضی اللہ تعالی عنہ پائک نبی علیہ الصلوۃ والسلام نا طبیعت خراب مس
پاک اللہ نا نبی نا کاٹن کھنا راہ نازیت ہو گا سگا علم مبارک نا تیز بس ماشا فرمائے بھی کنا علم عبد الرحمن اللہ نا نبی نا عرفی کن بس منا ہو رہا حضرت عبد الرحمن نا دوٹی مسواک اس دندرس مسواک کھنے ثابت سگا اللہ نا نبی دل ہو رہا غور ادا دے ہو رہا ماشا فرمائے کی چاہشت اللہ نا نبی نا اس کشکٹے کی مسواک نبی علیہ السلام ارشاد فرمائے بھی السواق مطعرت للفم ومرضات للرب ارا بندہ مسواک خلق مسواک بائے پاکے اور مسواک خلق اللہ راضی بنے اور اسے روایت ہے یہ افطار فائدہ ہو دانا آخری کو فائدہ ہونا مسواک نہ دا دے کہ مسواک خل اور وضوع موتنا وقتا نے کرم نصیب بائے انشاءاللہ پاہو مسواک تینا جیبا تخیزا ار نوجوان ار پیرینا تینا جیبا تی نبینا سنت مسواک سنت بائے دیو دیا کہ تخیل اما شفر میں بھی کنائی لن مسواک خلصا بسکا اللہ نا نبینا غور ماشا فرماتے کی چاہشت اللہ نا نبی نا اس کشت کی مسواک کے بھائی کی بس بس اٹھ نبی علیہ السلام نا مسواک کی حرفیت زرس کر دسک خلاصات بھائی ان آٹا کس سے لے ہو دے اللہ نا نبی کنے توار کرے بارے آشا اشارہ کرے برک یہ بس اٹھ اللہ نا نبی فرمائے فی آشا مکیسا یہ بڑیا رسول اللہ دا مسواک کی سلاک دادے سلے و دادے نرم کریٹ کنا گج جب داتی لچار اللہ نے نبی فرمائے بے آش سلے بیزدہ کنا اس کا شنگٹے اینو نا بانا گجا کنا محبت نا باٹی کا آخر در محبت اللہ نے نبی نا بیوی اما آش فرمائے بے کنا باوائنا دسل ایوٹ اللہ نے نبی صلی اللہ علیہ وسلم وار سورات بابی جبریل مدینہ آن خنان پر بابی جبریل آجی کا عمر والا خنان تو بابی جبریل او بس زیر اس داسم زیر کھڑکی دارے داسا شیف آن دروازے اندہ دروازہ تک توار کرے ماشا فرمائے دارا صرف جبریل بس سکا پہ انکس بتا پائک توار کرے دا دروازہ دا دروازہ توار کرے اینا دروازہ ملاک جبریل یمین بس فرشتہ تا سردار بس اللہ نا نبی صلی اللہ علیہ وسلم نا خود کا دوس ارد مہاں کی عید کرنے گڑو اللہ نا نبی مریض ہے وارس خنان اندہ دروازہ واپس توار کرے من تو اعلان مسندہ کا تو جبریل برے پہ کس وفق وہاں اندہ دروازہ توار کرے جبریل سے نہ تھنا دروازہ ملا واپس بند کرے دروازہ جبریل بن نگٹے خنتیانو نا خنی کا برے گا اللہ نے نبی فرمائے دے جبریل خیرے اوہ گڑوس اور یا رسول اللہ اسرائیل دروازہ کی نہ سلوکی ملک الموت دروازہ نہ سلوکی اللہ نے نبی فرمائے دے پاتھ بارک بس اسرائیل بس اللہ نے نبی فرمائے دے اسرائیل خیرے عمر بسنس پارے یا رسول اللہ بسنس نہ روح نہ کنز کرنے کے اللہ کا نیرائی کرنے دفا کنا محبوب حضرت محمد صلی اللہ علیہ وسلم اگر اجازت اتسا نہ روح کنز گیوا اگر اجازت کے فیسا نہ روح کنز گا پرا اللہ نے نبی صلی اللہ علیہ وسلم فرمائے دے ہو جبریل اسے عید اسے نہ گرنٹی ادا وہ کام پر بڑا کنا روح کنز گر پالے زیادہ پارے کنا وفاتا نوس کنا روحنا کبس من گا نوس اسی وارا اندو اللہ غن علیکو کی کنا وفاتا من کنا امتنا ازتال بریک کنا امتنا اڑے وفاتنا وقتا نبی نے یاد کی وفاتنا وقتا نیم نبی نے یاد کی ایسا کبھی ایسا اللہ نا نبی فرمائے بھی کنا امتنا بارد کنے پاو جبریل امین انا واپس بس
فرمائے کہ وَلَسَوْفَ يُعْتِيكَ رَبُّكَ فَتَرْضَى اے جناب محبوب حضرت محمد صلی اللہ علیہ وسلم نہ رب نے اندھا قدر اے دکھی لی تھی نہ رب بار راضی مرے سا ایتے رٹ راضی مرے اس پریشان کپیس اللہ نہ نبی دا ایتے دن پر اسرائیل دا سبر روح قبض کر اسرائیل بسک اللہ نہ نبی نہ روح نہ قبض کر جنگے شروع کرے بات سخت ہو کیسے بات سخت ہو کیسے روح قبض کرنے گٹے اللہ نہ نبی فرمائے تھے او اسرائیل اندھا قدر سختی قدر سختی کے سر اسرائیل پارے حضرت ہوگا تو کن اسرائیل ہوگی بڑی ہوگا روح قبض کے اب فرمائے تھے یا رسول اللہ کنے ربنا قسم نے آدم علیہ السلام عن علتا قیامت نا آخری انسان اس کان تم کی نے تو نرمی کرنی گٹ اٹھ کر سکو قتل اٹھ نی تو خاتم النبیین اللہ نے نبی فرمائے تھے اسرائیل نی کنائی تے سمجھتا اس او اسرائیل نی کنائی تے سمجھتا اس بارے انت حضرت پار اسرائیل کنا مطلب دا دے کنا امت نا گناہگار اکبر را سیاکار اور بدکار اکبر را کنے معلوم نہیں ہوتے تو سختی کے ساتھ او کلا تا سختی تی کنے ہن کشا لیکن کنا امت دیا سختی کو پیس کنا امت دیا او مسلمان او کنا علم نی پا نی دینا نبی اٹ خوش کرے نس نی دینا نبی اٹ خوش کرے ای تو دینا ہی نی دینا نبی اٹ کب رٹی ہو گئے فکر او موت نا وقت پائک اسرائیل کل سختی تے دا امت نا کنے آن کشا لیکن کنا امت نا گناہ گارا تے تکلیف تے ویس اللہ نہ نبی صلی اللہ علیہ وسلم نہ روح قبض بس مدینہ خبر دے پاؤ مخلوق خبر دے پاؤ صحابہ غاق تو عاشق سے صحابہ غاق فریاد خلق رہا ہوگا رہا مسجد نبی تھی مدینہ نہ گلی اور کوچہ گا دیا عبد الفریاد السکا اللہ نہ نبی نہ وفات نہ ابو بکر صدیق کے معلوم ہے اگر جب ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ نے بسک اتنا آواز جتنا دروازہ کا رکھے ہے ارے ابو بکر نے معلوم پائے جینا ارے اللہ نے نبی کے دائت دیا گا نہیں نہ نہیں اگر تو بکر صدیق رضی اللہ تعالیٰ نے مسجد نہ دیا پیا خدا بلال اسی طرف آ دونوں کے اونی علی اسی طرف آ سلمان اسی طرف آ ابو ذر اسی طرف آ مسجد صحابہ کو بھی بڑھو حضرت عمر رضی اللہ تعالیٰ نے تینا تلوار عرفے نے پوشان درکشہ نے دل لیرہ ابتا حضرت عمر پا ایک خبردار عرام اندہ اسپارے اللہ نہ نبی نہ دنیا غانینہ نے عمر نہ تلوار مروے ہو نہ لکھ مروے خبردار کس ہے حضرت عمر عید کا تو سیدھا ہے نہ اللہ نہ نبی نہ اجرہا اللہ نہ ابا عائشہ نہ اجرہا ہر رس کے نام ابا عائشہ تو لے کے اللہ نہ نبی چار پائیے سے نازیہ آرام کرنے گڑے اور تاریخ والا لکھے رہا او چارپائی ارا علاقہ نازی ارا کٹا نازی اللہ نا نبی نا ہو لاش مبارک تھی ہو کس اللہ نا نبی ہو نازی خاچا کے او کٹ ننا کلات نازی کلات دا پر مبچرہ نمبر کلات اندہ علاقہ نا بادشاہ مسلمان اس اللہ علیکن صحابہ خاتے توفنا طور پر تشسوس کا تو داد دبو تینا محمد یہ تھا تنا طرفا توفہ ہے حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ نا اللہ نا نبی نا چھے رہا نرفے چادر کیوننگا نبی نا پیشانی آن بکل کلکاتی آن بکل واپس چادر شاہا تو عاشق کا سس لیکن اولا اس نے اردہ سر سیدھا بس مسجدہ اللہ نا نبی نا ممبر آتوس صحابہ آپ مجھ مجھ عمر تلوار ہے خبردار ارا بندق پارے اللہ نا نبی دا دنیا غانینا نے عمر نا تلوار حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ نے بس ممبر آتوس خطبہ اخوانا او کان بد آیا دیوانا وما محمد اللہ رسول
قد خلت من قبله الرسل أفإن مات أو قتلا انقلبتم على عقابكم ومن ينقلب على عقبيه فلن يضر الله شيئا. حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ نو خطبہ خوانہ خطبہ احمد آیات خوانہ وما محمد الا رسول اف محمد صلی اللہ علیہ وسلم لیکن کنا رسول ہے اف امات اگر کنا محمد دا دنیا بان وفات کی او قتل یا شہید کن جگا انقلبتم علی عقابکم ایا اسلام انہیں کفر اچارے يا لنا نبي شهيد بس دا دنیا غانينا صحابات دين اللي ومن ينقلب على عقبيه فلن يضر الله شيئا اور ارا بندق بدي ارسنگي كفر قائق الله پر وحفظ اور اوقا پر انت فارد واحد بس ابو بكر واحد سب سے بڑا واحد ندا امتنا كل ديان بہترین کا واحد حضرت ابو بكر اسی خطبہ سوانا اللہ نا قسم میں اگر نمی عربی سمجھا تو بروسس دا ای تا تے خیسن نا کلم مت خیسن نا سیاہی ٹھیکا امر عید کرے ابو بکر اللہ نا نبی نا لاش دکھو کے صحابہ کا کھو دے رہا عمر تلوار عربے نے ابو بکر ان پانی کٹے بن بو انو ای تا تے بخاری شریف نا ای نما مونا خوانے با ان فرما دے من کانا منکم یعبد محمد من كان منكم يعبد محمد فإن محمد قد مات او صحابہ ارا بندغس محمد صلی اللہ علیہ وسلم نا عبادت دے گے فإن محمد قد مات حضرت محمد صلی اللہ علیہ وسلم دا دنیا بان انانے ومن كان يعبد الله ارا بندغس اللہ نا عبادت دے گے فإن الله حي لا يموت الله زنده الله لا موت بفوت مرسي نبائي حضرت عمر رضي الله تعالى نو دائی تے بنت سیدا بس حضرت ابو بکر نا نتیا پر ابو بکر نیا اللہ رحم کے دا آیات اور دائی تا کلا سمجھا پہ تمازل اللہ را نبی نا لاشت ہو کے بلو واقعہ سے بعض بلوا کیسے بیان کر نکر پرت ٹیم ختم ہے نبی علیہ الصلوۃ والسلام نا لاشت ہو کے دا دے کدھر گیا ابو دے اس صاحب یہ سپائک دیگر نا ٹیم ہے یہ پیش تا مٹ مدینہ ہاں پیش فصلاتا طرفا تو مدینہ پریشا میں خناٹ اس صاحب یہ استنا خراس نا جوڑے دفے نے لنگار کر گڑے نن پانا عاشق صحابہ غاکم عاشق سر دا صحابی لنگار کرنے گڑے دا صحابی دن را اور او فلانی او بس جوڑے خراس نہ دورے اور خیر علم اور انہیں معلوم ہو فکر پر انتنا اور یار نیا عیف مرے نیا افسوس مرے پار اخر ہو جان کے خیرے اور انہیں معلوم ہو فکر اللہ نہ نبی دا دنیا کا نگانی اور دن لنگار کے سر دا صحابی جوڑے تفے پیش تما تینا فصلان تینا دودھ قبلہ نہ طرفا کرے دا سہور مشکی ہونا صحابی یہ دعا دی بھائی کو کنا اللہ کنے خط یان کور کر رکھی او کنا رب کنے خط یان کور کر دا صحابی جندی جندی جب تک خط دودھ ہونا تو رہے پارے نیان دعا کرنے لڑس نی صحابہ رسولس نا دعائی اللہ قبول کے نی اتھے دا دعائی کے مگر اس بارے الگ کر دیو دے گنا دنی گا خم تا ضرورت تفق ارد شامنا نماز آئینا تا ایدنا محمد مجد نبی ٹھی خنا تا اگر این روکا اللہ نا نبی خبر دنی گا خم تا ضرورت تفق وادو دی برس کرے پارے اللہ کنے خفتیان کر کرک پارے یار نیم دعا کر نکڑوس پارے کنے دن کا خفت آزر رتفت اردے نا کشامنا نمازا مجد نفی ٹی دینا محمد صلی اللہ علیہ وسلم نا کراتے بھی مٹا اے نکام اللہ نا نبی نا کراتے بھی پر دن کا خفت آزر رتفت صحابہ دار دار کے خلقورہ ہوگارا صحابہ مکات شرح مشکات مشکات شریف نا
شرعِ برکات بلانی کاری رحمت اللہ علیہ عشق رسول اللہ زی آئیت کے بائک اللہ نا نبی نا اسے بیش اسے سکے برکات اعلان نہ پڑے مشکات نہ شرعِ مصنف نہ پڑے بلانی کاری رحمت اللہ علیہ بلو محدث ہے کدرے گانے اور لکھیں کہ اللہ نا نبی نا اسے بیش اسے سکے بلو بلو خفو نہ سو اللہ نا نبی اگر خلق سفر کرو سو مدینہ کا پیشن کچھ آئے نہ کر باز بر نوسوس گوڑا کا اینا کا مدینہ دا شاہ رہی اندہ اچھا اندہ بیش ہے سفر کے رکھے اور دا دونوں وفادار و بیش اسس اللہ نا نبی صلی اللہ علیہ وسلم نا اگر اللہ نا نبی ایک کاری مس مروس صحابہ ایسے تو دا بیش وسط کے بارے کہیں الان صحابی ایمان اللہ نا نبی دوا رہی لالکہ ایرام تلالہ فرمائے کہ دا بیش اینا کا اور صحابی نا دروازہ کاٹ مٹ خلقہ کا صحابی پیش تبا کہ دا بیش کاٹ میں بارے دن ترے میں کہا میں محمد توار دیئے صلی اللہ علیہ وسلم توار دیئے صحابہ اکبر آروندس اللہ نا نبی نا انتقال بس دا بیش ایم خبر تبا دا بیش ایم خبر تبا صحابہ اکبر آروندس نا اللہ نا نبی دفن کرے دا روز انا طرف آدن راک پائک دا بیش انا خد دیان خڑی کا بس ہو پندن دیرہ باروہ کارا پائک بیش آگانا دا بیش رامونا دا بیش بے کنتوں کا دیر تخانا دا بیش دیر کنتوں کا اللہ نا نبی نا روز انا طرف آدن راکا و راکا پائک اندہ خدر دیر دا نا خد دیانی نا اندہ خدر دیر نا اندہ خدر اوہا کہ دا بیش خد دیان کور بس صحابہ پارا آخر کار دا بیش دنگے چھرے گا کا اللہ نے نبی پٹا کا آخر کار مدینہ نا سے دون سے لہتے کی تفا دا دے پار محمد نائش تو کہنا علوہ دا جمعت الودا ہے دانتے اسر وداس یا ودائی دا دے کنی تینا مسجد نا نکائے کیسا ایڈا نا نکائے کیسا اوفتی الودا کیسا اسر الوداس دا دے کہ کنا نبی الودا کرے دا دنیا آنی نا کنا باوا الودا کرے نا باوا الودا کرے نا لنبا دا دنیا آنی نا نا ایڈ دا دنیا آنی نا لیکن او مسلمانا کسی الوداس اینو دا الودا جمعہ نا دے اینو دا جمعہ جمعہ الودا ہے ٹھیک ہے رمضان تو بریک بریک جمعہ کم برسا کارا لیکن او مسلمانات آئندہ رمضان نہ دا جمعہ غائیونی ارے دیا فن آئندہ رمضان نہ دا دے دیا ارے یا فن بابو اینو نہ دے تینکن باز غنیمت سمجھو اینو نہ دیا تینا اللہ غن خوابو اینو نہ دیا تینا اللہ غن معافی خوابو یا اللہ ننا زندگی گناہ دیا گدرے گا ننا زندگی سے حکاری بدکاری دیا گدرے گا دا مبارکی گا دے دا مبارکی گا نن دا مبارکی گا دے دا مبارکی گا تیوا نن روچوا لاؤن اے اللہ بس ننا کھلا دا گناہ تو معاف فرمائے بنا دوستہ اللہ پاک کھانے انہوں میں صحیح معنی اٹھ دے کی باقی دا دے دیا اور نن دیا خصوصا لیلت القدرنا نن دیا تولینا اور قرآن بننا اور عبادت کرننا توفیق عطا فرمائے جو اور ارٹمی کو دا دے کہ عید نماز زا مستنا صدقت الفطرہ تے غریبہ تے یتیمہ تے جروزان تے اگر صاحب اقوالا اوفتی ادا کرو ادبوتا ورنہ کلا تے ہم زیادہ مستحق مدارس آگو تے انہوں یتیمہ خوانے رہا آ غریبہ خوانے رہا اوفتا خرچہ تے تقسیم مرے رہا اللہ پاک کھانے انہوں میں عمل کرنے میں توفیق عطا فرمائے وآخر دعوانا آنے